سلام كمي تصنحو كبرات تختتلته نولا مسونا مشات 13 حملة 2026 زتدالو حدش زيناتات حيزولكم قريب اللهو مكتتالكم يعدام فلما كان دابتاتو قدم سر إثيوبيا أبي أحمد لوم قطر كم زاتو كم استقلصن منغست كلل تግራይ نصاوعيت كوميشن مخكر إثيوبيا كم زنصغا كم استحبرن سودان مرحت حيلتا الرئيسيف جنرال محمد حمدان داغلون كالت مرحت الرئيسيف نموت كم استفردو كم استقلصن بزعبا وق إيران أمريكان لوم ناي مشا زلو حدشت معبالتاتن زبلون كالي انزحبر زرزر زيناتات حيزنالكم قريبنا لنا نشانلنا سبسكرايب بمغبار كسام موداتا ختكاتلونا بخبرن عدمكم ترامب أبلعلو ودبات إيران داغماي إجدا كم زنبرة تغليصو بريزيدنت أمريكا دونالد ترامب أمريكا داغماي أبلعلو ودبات إيران إجدا كتجبر مخانا فليتو أب سوشال توريز أبزوصو حبريتا مصابو حرمز كفوتيو إيران تبلو نغريلن كاب حج كفوت كوينو قصليو إيران داغماي إجدا خجبر لا يلو ات إجدا مصابو حرمز نخلوت هاجرات فتحون ناسان كفوت كوينو كقصلي كبلن كارلو مراقب إيران جن كي آتوان كي وصان كخل كلام مخانو جليسو ترامب كاب حجن دحار أمريكا حالايت مصابو حرمزيا بمبال كل نقداو مراقب 200 كفلت كخفلا كم زجدد دافليتو ترامب وسيخون مصابو حرمز وحس خوينو مراقب بناصنت نمحلاف زوص وصايتات نمشفان كم زوعل دم حبيرو كان محجة ترامب قبل ودبات إيران أجدا أمبيرو منبارو يفلات إيران أتوت ندالن مدرات تابز جبر فتنا أمن كسقاس ودبات أبتعت عسوات أنيحا بمسارات ودب حبرات هاجرات ماريتايم زخانة هاجر أهجرا مراقب كتقاصر حقا مسال يبلان إيران أمريكان نايمر الدأسم مستفرما اتأجر تلعيلو كانت نبرة حج ترامب مليسون اتأجد العلو 200 كفلت كهلو مخانو جاليسو إذا خمزيلن كله إيران أمريكا أم حدارة مصابو حرمز إيدا خطأتو عين فكرن كتب المجلس هيبا لعلوي وتهدرو عزاز إيران أمريكا أم حدارة مصابو حرمز إيدا أتاونت كم زي تفكر جليسا وتهدرو حيل إيران اتترقاقام ناي أمريكا مجلس نكواب سعتا بخبيد الداخل موكبل زتزارو بخينو وتهدرو حيل إيران وسيخوان أمريكان مصابو حرمز كتقواصرو عين فكرن كبل حبيرو نسونة بسرايت بانداتات أمريكا زبقسو نعبه كقواصرو مخانا فليتو مس أمريكا زقبر متحبار كم رولونت إيران زتحس تقبارات كوينات كقصر مخانا وناتنكيوغو اتو كوينات انتدأ تقاريدو نابتو زوبا كزرقح كم زخانا ونقاليسو إذا خمزي لنكالو قصرنا يتن مصابو حرمز حلفا مراخب كم زنكيس تقالس أخوينو واغان داد دما بلعول واغا يعرق كم زلو تقاليسو قصرنا يتن مصابو حرمز حلفا مراخب بعبي كم زقودا لزقلت زلو خوينو من كسقاس مراخب زكاتل مروحا بريتا كم زحبرو كابتو مالي سنبت مشت جميرو زخوان نقداو مراخب بتو ودب كم زي حلفت قاليسو شرمونتا مراخب كرام سنبتن كم زي حلفا وانتحبيرو جنرال محمد حمدان داغلو نموت كم استفرد تقاليسو بيت فرد السودان نمرحة حيلتا الرئيسيف ليتر جنرال محمد حمدان داغلو مس كبنات كويناتن انصار سباونت بزتحاز نموت كم زفرد تقاليسو ات حميت تباهل زفلت جنرال مست ابت معراب دارفور استفصم غفعتاتيو باكال ابزي ترخبلو بموت كقصع توسينو زرلو ات ابورت سودان زلو بيت فرد نخالوت 15 لعالوت مرحتهم حيلتاتون نموت فريد الله نتوم انصار سراي السودان زواغو زلو حيلتات زتقالله مسرات محزن السودان زتبهاله متخاب نمدبر زينا بيسي ابزهابو ملاش اتبين ريتوكو وهابو كمان كم زي قبقون ترقم زي بلو فردي كبرنا يسيقو الله اتقفعتات بقندو ابتا زوباوي ترسا ختما الجاينان ابسا نخلت تشين 23 تفصم خوينو اما حدار نايتو زوبا كامي شاباكار استقتلوا ايو اتبيت فرد ازم 16 ابلعلي سيبيليان متكعات كفصام بموهاد عنوتن زمتا نبراتن بموراد نابيت امنتاتن تمرتن كم اوان منبر ابايت علاماتات بمغباريو جبننياتات يلوام زلو كابتم تفريدم زلو مرحته مكتل جنرال حمد زخونه حاو عبد الرحمن حمدان داغلو كالي حاو القون حمدان داغلو عزز حيلتا الرئيسي فمعرب دارفور عبد الرحمن جاما باركالا زركابوا ميام الرئيسيف بزعبا زنايلون بيت فرد وسان رئيتو كانت زيهابا كان محججن كبنات كوينات كم زي فصمه كغلص انيحو ايو مرمرت حبرات هاجراتن تطابقت سباو مسلاتن الرئيسيفن مشارقت عربن
ኣብ ልዕሊ ነበርቲ ከተማ ማስሊት ብብሔር ዝተደፍአ መጥቃዕቲ ብምፍጻም ክኸስዎም ጸኒሖም እዮም። ብመሰረት ኣብ ግንቦት 2024 ብሂውማን ራይትስ ዎች ዝወፀ ጸብጻብ ካብ ግንቦት ክሳብ ሕዳር 2023 ኣብ ጀኒን ከባቢኣ ናብ ዝተኻየደ ወፍረ ብኣሽሓት ዝቑጸሩ ሲቪላት ከም ዝተቐተሉን ኣማይታ ሸሓት ከም ዝተመዛበሉ ተገሊጹ ነይሩ። እቲ ትካል እቲ መጥቃዕቲ ኣካል ናይቲ ኣብ ልዕሊ ህዝቢ ማሲላትን ካልኦት ዓረብ ዘይኮኑ ህዝብታት ዝተኻየደ ወፍረ ምጽናት ዓሪት ምዃኑን እዚ ድማ ገበናት ኩናት ከም ዝኾነ ክገልጽ ጸኒሑ እዩ። ሚኒስትር ወጻኢ ጉዳይ ኢትዮጵያ ኣብ ስዑድ ዓረብ ሞት ዝተፈረዱ ኢትዮጵያን ዝምልከት ንጉዳዮም በቐረባ ይከታተሎ ከም ዘሎ ገሊጹ። ሚኒስትር ወጻኢ ጉዳይ ኢትዮጵያ ኣብ ስዑድ ዓረብ ኣብ ትሕቲ ሕጋዊ መስርሕ ዝርከቡን ዝተፈረዱን ኢትዮጵያን ብዝምልከት ምስቶም ኣብቲ ሃገር ዘለዉ ዝምልከቶም ኣካላት በቐረባ ይራኸብ ከም ዘሎ ኣፍሊጡ። ብብዝሒ ኢትዮጵያን ስደተኛታት ዝነብሩላ ስዑድ ዓረብ ኣብ መንጎ ወርሒ ጥርን ሰነን ን7 ኢትዮጵያን ከም ዝቐተለ ዝተገለጸ ኮይኑ ቅድሚ 3 ሰሙን ብኣህጉራዊ ጉጅለ ተጣባቒ ሰብኣዊ ምስላት ኣምነስቲ ኢንተርናሽናል እዚ ሓበሬታ ወፂኡ ነይሩ። ኣምነስትን ካልኦት ሃገራዊ ትካላት ሰብኣዊ ምስላትን ሂውማን ራይትስ ዎች ብውሕዱ 63 ኢትዮጵያውያን ኣብ ቤት ማእሰርቲ ንሞት ፍርዲ ይጽበዩ ከም ዘለው ክገልጹ ጸኒሖም እዮም። ሚኒስትር ወጻኢ ጉዳይ ኢትዮጵያ ሎሚ ሰኑ ኣብ ዘውፅኦ መግለጺ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ውሽጢ ሃገራት ንዝርከቡ ዜጋታቱ ድሕነት ሓለዋ ቆንስላዊ ሓገዝን ዓባ ኣገዳስነት ይህበሎ ዝበሎ ኮይኑ ምዝብ ዝተኣሳሰር መንግስቲ ኣብ ትሕቲ ሕጋዊ መስርሕ ዝርከቡን ዝተፈረዱን ኢትዮጵያን ብዝምልከት ምስ ስዑድ ዓረብ ላዕለዋይ ደረጃ ዘለዎም ሰብ ስልጣናት ዘተ የካይደሎ ኢሉ። ካብዚ ብተወሳኺ እውን ኣብ ሪያድ ዝርከብ ኤምባስን ኣብ ጅዳ ብዘሎ ቆንስላን ኣቢሉ ኣጸጋሚ ኩነታት ንዘጋጠሞም ዜጋታት ኢትዮጵያ ሰብኣዊ ሓገዝ ይገብር ከም ዘሎ ገሊጹ። ብተወሳኺ እውን ብዲፕሎማስያዊ ተልእኾታቱ ኢትዮጵያን ቆንስላዊ ደገፍ ንኽረኽቡን ግቡእ ፍትሒ ንኽረኽቡ ምዝምልከቶም ሰብ ስዑድ ዓረብ ስሩዕ ርክባት የካየድ ከም ዘሎ ገሊጹ። ብመሰረት ሚኒስተር ጻዕርታት ኣብ ስዑድ ዓረብ ዝተፈረዱ 1971 ኢትዮጵያን ብድምር ንጉሳዊ ምሕረት ክረኽቡ ከም ዝኸኣለ ዝገለጸ ኮይኑ ብተወሳኺ ነቲ ሚኒስተር ኣብ ዘውፅኦ መግለጺ መስርሕ ምምላስ እዞም ኢትዮጵያውያን ተጀሚሩ ከም ዘሎ ሓቢሩ። ሚኒስትር ወጻኢ ጉዳይ ኢትዮጵያ ቅድሚ ሓደ ወርሒ ምሕረት ዝተገበረሎም ኢትዮጵያውያን ከም ዘለው ኣፍሊጡ ነይሩ። እቲ ሚኒስተር ዝገለጸሉ ሰሙን መንግስቲ ስዑድ ዓረብ 4 ኢትዮጵያውያን ንሞት ከም ዝፈረደ ኣብ ዝግለጸሉ ዝነበረ እዋን እዩ። ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ አብይ አሕመድ ሎሚ ቀጠር ከም ዝኣተወ ተገሊጹ። ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ አብይ አሕመድ ብሕልፈት ህይወት ነበር አሚር ቀጠር ሼክ አሕመድ ቢን ካሊፋ አልታነ ዝተሰምዖ ሓዘን ንምግላጽ ቀጠር ከም ዝኣተወ ተገሊጹ። ናይቲ ቀዳማይ ሚኒስትር ጉዕዞ ኣብ መንጎ ኢትዮጵያን ቀጠርን ዘሎ ንብዙሕ ዓመታት ጽንሐ ሕውነት ዘርኢ ካብ ምዃኑ ብተወሳኺ ኣብ ዞባውን ዓለም ለኻውን ጉዳያት ኣሰር ኣንቢሩ ንዝሓለፈ ነበር አሚር ቀጠር ሼክ አሕመድ ቢን ካሊፋ አልታነ ዘኽብር ይክብል ቤት ጽሕፈት ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ ኣብ ዘውፅኦ መግለጺ ሓቢሩ። መንግስቲ ክልል ትግራይ ንዝተዳለወ ዘተ ከም ዘይቅበሎ ገሊጹ። ትግራይ ካብ መፈለምትኡ ኣብ ዝተገለለትሉን ተቐባልነት ዘይብሉ መድረኽ ምኽክር ኣይተሳተፈን ኢሉ። ህዝቢ ትግራይ ብስርዓት ውልቀ መላኺ ጀኖሳይደር አብይ አሕመድ ዝበሎ ኣብ ልዕሊኡ ዝበፅሖ ጽንተት ብርሰትን ሃስያን ኣብ ዓለም ተራእዩ ዘይፈልጥ ምዃኑ ርድኡ እቲ ዝበፅሐ ጀኖሳይድ ድማ ኣብ ማሕበራዊ ኢኮኖሚያዊ ፀጥታዊ ልኡላዊ ሓድነት ትግራይ ኣብፅሕዎ ዘሎ ጉድኣት ብግልፂ ዝረአ ዘሎ እዩ። ድሕሪ ምፍራም ስምምዕ ሰላም ፕሪቶርያ እውን ተኾነ ግዝኣታዊ ሓድነት ትግራይ ናብ ንቡር ክምለስ ወረርቲ ካብ ግዝኣት ትግራይ ክወፁ ብወረርቲ ትሳቀ ዘሎ ህዝብና ሓራ ክወፅእ ዝተሰደደ ዝተመዛበለ ህዝብና ናብ መረበቱ ተመሊሱ ስሩዕ ናብርኡ ክመርሕ ዳግመ ሕውየትን ህንፀት ትግራይ ክጅመር ልምዓት ክቀላጠፍ ትፅቢት ግበር ነይሩ ክብል ሎሚ መንግስቲ ክልል ትግራይ ኣብ ዘውፅኦ መግለፂ ሓቢሩ። እቲ መግለፂ ወሲኹ እውን እንተኾነ ግን ስርዓት ጀኖሳይደር አብይ አሕመድ ብተግባር ህዝቢ ትግራይ ከይፀነተ ከይሰኮነ ከይተበታተነ ዝፋኑ ስልጣኑ ከም ዘይፀንዕ ኣሚኑ ኩሉ ዓይነት በደላት ይፍጽም ኣሎ። ስምምዕ ሰላም ፕሪቶርያ ካብ ምትግባር ናብ ካልእ ዙር ዕፅዋን ከባን ናይ ድሮ መጥቃዕታት ምቕጻል ጀኖሳይድ ዝኣተወሉ ኩነታት ተፈጢሩ ኣሎ። ህዝቢ ትግራይ ኣብ ዝኾነ ዓይነት ትካላት እዛ ሃገር ከይውከል ብምግባር ዝኾነ ዓይነት ተሳትፎን ኣስተዋፅኦን ከይህልዎ ገይሩ ኣሎ። ብኣጠቓላለ መስካክሕ በደላትን ክፍዕታትን ብምፍጻም ህዝቢ ትግራይ ተዳኺሙ ክስኳን ከበታተን ለይትን ቀትርን ብዘይ ዕረፍቲ ይሰርሕ ኣሎ። ስርዓት ጀኖሳይደር ውልቀ መላኺ አብይ አሕመድ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ እዚ ኩሉ ዓይነት በደልን ግፍዕን እናብፅሐ ኣብ ዘለወሉ እዋን ንመጠዓሚ ፕሮፓጋንዳኦ ብስም ኮሚሽን ምኽክር ዝተዳለወ ናይ ይምሰል መድረኽ ምኽክር ኣብ ሓምለ 2018 ጀሚሩ
ከምዚ ሳለጥ ብዝተፈላለዩ ማእኸናት ሚድያው ኣቢሉ ይገልጽ ኣሎ። ስለዝኾነ እውን ኣብዚ ናይ የምሰል መድረኽ ብስም ትግርኛ ተዛራቢ ዝሳተፍ ኣባል ወይ ደጋፊ ብልጽግና እንተኾይኑ እምበር ብውክልና ህዝብን መንግስትን ትግራይ ዝሳተፍ ዝኾነ ኣካል የለን ኢሉ ክቡራት ተኸታተልቲ ንሎም ዝተዳለወ ዜና ነዚ ይመስል። ኣብ ዝቕጽሉ ዝፍነው ዜናታት በቐዳምነት ክበጽሐኩም ሳብስክራይብ ዘይገበርኩም ሳብስክራይብ ንኽትገብሩ ብኸብሪ ንዕድመኩም።